جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین، اور پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ اور جھوک دے رنگ پروگرام دے جناب ساڈے نال کاشف بھٹہ صاحب موجود ہن، اور اوندے نال نال ساڈے نال ساڈے سرائیکی وسیب دے نوجوان شاعر وی ساڈے نال موجود ہن۔ تے ناظرین، اس شعر توں بعد میں اپنے پروگرام دا باقاعدہ آغاز کریساں اور انہاں نال گفتگو کریساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ السلام علیکم کاشف بھائی۔ وعلیکم السلام جناب۔ کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ الحمدللہ جناب، بہترین، شکر تے الحمدللہ۔ اج ماشاءاللہ کیونکہ جھوک ٹی وی دی تساں زینت بنے بیٹھے وے، بالکل صحیح۔ تے کیسا لگدا ہے تہاکوں اپنا جھوک ٹی وی؟ الحمدللہ جناب رضوان قلندری صاحب، تہاڈے نال گفتگو کر کے الحمدللہ دل کوں بہوں خوشی محسوس تھئی ہے جو ایجھے موقع بار بار نہیں آندے۔ تے میں ایہو کجھ آکھساں جو ایہہ جیہڑا تساں ایہہ اقدام کیتے چینل دا، جھوک ٹی وی دا، الحمدللہ ایہہ وسیب دی آواز ہے، وسیب دے لوکیں دی آواز ہے، جیہڑے جو تقریباً جتھاں جتھاں لوک سندے بیٹھن، تقریباً سن کے انہاں دل خوش تھیسی، انہاں دے دل وچ ہک امنگ جوش پیدا تھیسی تاکہ بھئی اساں آؤں تے اساں وی ایں چینل تے اپنی گالھ مہاڑ کروں، اپنا اظہار خیال کروں۔ تے لہذا آفس بنائے، ساڈے کیتے بنائے، تاکہ اساں اتھاں آؤں، اپنے ڈکھ سکھ سنا سکوں۔ جی۔ جی ناظرین، ساڈے نال گفتگو کریندے پئے ہن کاشف بھائی، اور کاشف بھٹہ صاحب بڑی خوبصورت گال کریندے پئے ہن۔ ساڈے نال نوجوان شاعر موجود ہن، اساں کوشش کریسوں کہ انہاں نال وی گال کروں، انہاں کولوں وی جانوں کہ جھوک ٹی وی دے بارے چ او کیا فرمیندے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب، جھوک ٹی وی دے بارے چ کیا فرمیسو کہ جھوک ٹی وی جیہڑا سرائیکی، کیونکہ جھوک ٹی وی مظلوم دی آواز ہے، جھوک ٹی وی سرائیکی قوم دی آواز ہے، اور جھوک ٹی وی انہاں ظالم جاگیرداراں دے خلاف آواز ہے، ایں بارے چ کیا آکھسو؟ جی حضور، بالکل، جھوک ٹی وی سرائیکستان دا نمائندہ ہے، سرائیکیاں کیتے بہوں اچھا کم کریندا پئے، سرائیکی سنگر فنکاریں کوں بہوں پروموٹ کریندا پئے۔ تمام دوست احباب توں گزارش ہے کہ سرائیکی جھوک ٹی وی کوں شیئر کریسن، لائک کریسن، کمنٹس کریسن تے ڈیکھسن پروگرام، بہوں اچھے پروگرام ہن ماشاءاللہ، بہوں اچھا کم کریندے پن قلندری صاحب ہونی۔ بس ایہو ہی ہے۔ کاشف بھائی، ماشاءاللہ تہاڈا ادبی حوالے دے نال ہک بڑا خوبصورت جیہا ناں ہے۔ تساں ماشاءاللہ کلام، شاعری بڑی ساری لکھدے وی ہو اور خود وی گنگناندے ہو۔ میں چاہساں کہ ساکوں شروعات دے وچ ساڈے ناظرین کوں جیہڑے ایں ٹائم پروگرام ڈیہدے بیٹھن، انہاں کوں اپنا کوئی لکھا ہویا ڈوہڑا یا ماہیا عنایت کریسو۔ حاضر سائیں۔ ڈوہڑا ہے سائیں، حضرت غوث بہاولحق زکریا دربار تے بہہ کے سائیں ہک ڈوہڑا لکھیا سے ہک، جی۔ تے ہک فریاد ہک لکھیا سے۔ ایں ٹائم تک ڈوہڑا سنیندے پئے ہیں۔ جی، جی۔ اے غوث بہاؤالدین سئیاں، تیڈے شہر چ روواں نہیں ٹھاندی۔ واہ واہ۔ جتھ غوث، قطب، ابدال، ولی، اتھاں رو رو سوواں نہیں ٹھاندی۔ تے اج در تہاڈے توں واپس میں ہتھوں خالی ہوواں نہیں ٹھاندی۔ کرو ترس تے کاشف یار ملو، جھلاں ہجر دیاں چوواں نہیں ٹھاندی۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے، بڑا خوبصورت کلام کاشف بھائی نے سنایا۔ کاشف بھائی، تہاڈا ہک کلام لکھا ہویا ملتان دے حوالے نال۔ جی، بالکل۔ ہاں، میں بڑے ڈینہاں توں تہاڈے انتظار اچ ہاویں، گول اچ ہاویں، تے میں چاہساں کہ ساڈے ناظرین کوں او کلام ضرور سنویسو۔ ضرور سائیں۔ ملتان دے واسیو، ہک آس پجا ڈیوو، ملتان دے واسیو، ہک آس پجا ڈیوو، 1.25 لکھ رل مل کے ہک یار منا ڈیوو۔ ملتان دے واسیو، ہک آس پجا ڈیوو، 1.25 لکھ رل مل کے ہک یار منا ڈیوو۔ سٹ قید دے وچ میکوں خوش وسدا پئے وطناں تے چن۔ سٹ قید دے وچ میکوں خوش وسدا پئے وطناں تے چن۔ ایں فراق دے آریاں وچ آؤ ڈیکھو کسدا من۔ اجاں چوکھی سزا میڈی تخفیف کرا ڈیوو، اجاں چوکھی سزا میڈی تخفیف کرا ڈیوو۔ ملتان دے واسیو، ہک آس پجا ڈیوو، 1.25 لکھ رل مل کے ہک یار منا ڈیوو۔ ترساوو نہ ترساوو، ترساوو نہ ترساوو، ترساوو نہ ترساوو، ترساوو نہ ترساوو۔ بس کاشف بچدا نہیں، ہن یار کوں ملواوو۔ محبوب ملا کے اج زندگی کوں جلا ڈیوو، محبوب ملا کے اج زندگی کوں جلا ڈیوو۔ ملتان دے واسیو، ہک آس پجا ڈیوو، 1.25 لکھ رل مل کے ہک یار منا ڈیوو، 1.25 لکھ رل مل کے ہک یار منا ڈیوو۔ کیا بات ہے، بہت خوبصورت۔ کاشف صاحب ساکوں بڑا خوبصورت کلام سنویندے پئے ہن کہ ملتان دے حوالے دے نال آئی۔ میں چاہساں کہ ساڈے نال نوجوان شاعر موجود بیٹھے ہن، اساں انہاں دے کول وی کوئی ہک ادھا ڈوہڑا یا ماہیا یا کوئی قطعہ سنوں۔ جی۔ اساں وس توں صوبہ نہیں منگدے، حق ماریا ویندے تاں منگدوں۔ اساں وس توں صوبہ نہیں منگدے، حق ماریا ویندے تاں منگدوں۔ واہ واہ۔ کھا حق ساڈا ایوان دے وچ دھتکاریا ویندے تاں منگدوں۔ حق ساڈا تخت لاہور دے ناں نت واریا ویندے تاں منگدوں۔ واہ۔ ساکوں جان کے ہر ہک فیصلے وچ نت ہاریا ویندے تاں منگدوں۔ اے سرائیکستان ہے دل ساڈا، ساڈے راغب دل دا مسئلہ ہے۔ ڈے صوبہ ساکوں، دیر نہ کر، ساڈے مستقبل دا مسئلہ ہے۔ واہ، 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 راغب واہ۔ کاشف بھائی، تساں ہک اکثر سسی دے حوالے دے نال کوئی کلام گنگناندے ہوندے وے۔ جی۔ میں چاہساں کہ جیہڑے اج ناظرین جھوک دا پروگرام ڈیہدے بیٹھن، انہاں دی نذر کریسو۔ جی، بالکل صحیح، ضرور۔ اٹھی سسڑی تھورا گھتڑی، ایہو پنل نہ ملسی وتڑی، ایہو پنل نہ ملسی وتڑی۔ اٹھی سسڑی تھورا گھتڑی، ایہو پنل نہ ملسی وتڑی، ایہو پنل نہ ملسی وتڑی۔ تیڈیاں لال پوشاکاں رلسن، تیڈیاں لال پوشاکاں رلسن، تیڈیاں سینداں مانگاں تاں کھلسن تیݙیاں سینداں مانگاں کھلسن۔ ایہا سرخی تاں بݨسی آ رتڑی، ایہو پنل نہ ملسی آ وتڑی، ایہو پنل نہ ملسی آ وتڑی۔ اٹھی سسڑی تھورا گھتڑی، ایہو پنل نہ ملسی آ وتڑی، ایہو پنل نہ ملسی آ وتڑی۔ اڄ خوشیاں دے وچ تارے، اڄ خوشیاں دے وچ تارے، سکھ سیج تے لال کنوارے، سکھ سیج تے لال کنوارے۔ کل تھل وچ بݨسی آ گتڑی، ایہو پنل نہ ملسی آ وتڑی، ایہو پنل نہ ملسی آ وتڑی۔ اٹھی سسڑی تھورا گھتڑی، ایہو پنل نہ ملسی آ وتڑی، ایہو پنل نہ ملسی آ وتڑی۔ تیکوں تھل وچ عشق رولیسی، تیکوں تھل وچ عشق رولیسی، جگ منہ وچ انگلیاں پیسی، جگ منہ وچ انگلیاں پیسی۔ تک لوک اکھیسن ہتڑی، ایہو پنل نہ ملسی آ وتڑی، ایہو پنل نہ ملسی آ وتڑی۔ اٹھی سسڑی تھورا گھتڑی، ایہو پنل نہ ملسی آ وتڑی، ایہو پنل نہ ملسی آ وتڑی۔ تیݙا گھوٹ خلیل چا ویسن، تیݙا گھوٹ خلیل چا ویسن، کل اٹھ اٹھ وال بھڄیسن، کل اٹھ اٹھ وال بھڄیسن۔ رکھ ٻہہ توں مہار تے لتڑی، ایہو پنل نہ ملسی آ وتڑی، ایہو پنل نہ ملسی آ وتڑی۔ جی ناظرین، کاشف بھٹہ صاحب بڑا خوبصورت کلام ساکوں سسی دے حوالے دے نال سݨویندے پئے ہن۔ اور ماشاءاللہ ساݙے نال ساݙے نوجوان شاعر راغب صاحب وی موجود ہن جناب۔ کاشف بھائی، آخر دے وچ ساݙے ناظرین کوں کیا پیغام ݙیسو اور کیا آکھݨا چاہسو؟ جی، پیغام ایہو ہے سئیں، سارے پارٹیاں کوں، جتنا وی سرائیکی رہنما ہن، سرائیکی اڳواݨ ہن، جتنا وی سرائیکی لوک ہن، 8 کروڑ سرائیکی عوام کوں ایہو کجھ آکھسوں کہ ایں ٹائم ساکوں اتحاد دی لوڑ ہے، محبت دی لوڑ ہے، تصوف دی لوڑ ہے۔ ٹھیک ہے، جے تک اے چیزاں ساݙے کولوں نہ ہوسن، کݙاہوں نہ کݙاہوں شدت پسندی، کݙاہوں نہ کݙاہوں کوئی نہ کوئی کنڈے ساکوں لڳدے رہسن۔ ٹھیک ہے، اے کنڈے دور کرݨ کیتے اے دلی کھچاؤ ختم کرݨا پوسی، ساکوں متحد تھیوݨا پوسی، تاں ونڄ کے ساکوں اے منزل ملسی۔ ٹھیک ہے، جتنا وی تبدیلی دے نعرے لائے ویندے پئن، ایں نال ساݙا دل مطمئن کوئی نہیں۔ حقیقت ہے، اگر اے میٹرو بݨ ڳئی ہے، سڑکاں بݨدیاں پئن، ٹھیک ہے، وطن سوہݨا بݨدا پئے، ٹھیک ہے، وطن کوں ݙیکھ کے دل خوش تھیندے، ٹھیک ہے، لیکن ہک جیڑھے منزل یاد آندی ہے کہ ساݙی منزل سرائیکستان ہے پئی، جیڑھے اے منزل یاد آندی ہے ساکوں، ول ساڈا دل مایوس تھی ویندے کہ یا اللہ، ہک ڈینہوار ساڈی ایویں سیکرٹریٹ بن ونجے، ٹھیک ہے، کیونکہ اولیاء کرام نے ایکوں سیکرٹریٹ بنائے۔ ملتان او دھرتی ہے جیکوں اولیاء کرام نے اپنا سیکرٹریٹ بنائے، کیونکہ اولیاء کرام فرما گئے کہ ملتان ما بہ جنت اعلیٰ برابر است، آہستہ پا بنہ کہ ملک سجدہ می‌کند۔ ٹھیک ہے، اے عام دھرتی نہیں۔ کہیں دھرتی دے بارے، کہیں شہر دے بارے میں نہیں آکھ گئے اولیاء کرام، لیکن ملتان دے بارے آکھ گئے ہن۔ اولیاء کرام نے ملتان کوں اپنا سیکرٹریٹ بنائے۔ ایں واسطے ساڈا وی سیکرٹریٹ ملتان، 8 کروڑ عوام سرائیکیں دا سیکرٹریٹ وی ملتان ہونا چاہیدا ہے۔ تے ایہو کجھ آخر تے ایہو کجھ میں آکھساں جو ایں ٹائم will وی ساکوں آپس وچ محبت دی ضرورت ہے۔ محبت دی فضا قائم تھیسی، اے ساڈے سارے ڈکھڑے دور تھیسن۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ ساڈے نال ناظرین گفتگو کریندے پئے ہن کاشف بھٹہ صاحب، اور بڑی خوبصورت گال کریندے پئے ہن، کیونکہ جیویں کہ اولیاء کرام دا پیغام ہے، اوصیاء کرام دا پیغام ہے، بزرگان دین دا پیغام ہے، سرائیکی وسیب دے وچ ہمیشہ اولیاء کرام نے محبت اور بھائی چارہ اور پیار دا پیغام ڈتا ہے، پیار دا درس ڈتا ہے، اور ساکوں چاہیدا ہے کہ اساں وی آپس دے وچ نفرتاں نہ پھیلاؤں، اساں محبت دا پیغام ڈیوں اور محبت دے نال ہک دوجے نال پیش آؤں اور ہک جگہ تے، ہک پلیٹ فارم تے اکٹھے تھیون دی ضرورت ہے۔ ناظرین، ڈیہدے پئے وے تساں جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اپنے خادم رضوان حسین کوں ڈیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ ڈیہدے رہسو جھوک ٹی وی اور جھوک ٹی وی دے نال جڑے رہسو۔ اور آخر وچ میں ضروری آکھساں کہ تساں پروگرام دے کمنٹس وچ ضرور لکھسو کہ تساں پروگرام کیہڑے شہر توں ڈیہدے پئے وے اور تساں کتھوں پروگرام ڈیہدے پئے وے، اپنے کمنٹس وچ ضرور ڈسیسو۔ اور اج دا پروگرام کیسا لگا ہے، اے وی ساکوں ضرور ڈسیسو۔ آخری اس شعر دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ واہ، واہ، واہ۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔